ناظرين سنڌ ۾ احساس ڪفالت پروگرام تحت منيڙو ۾ به رقم جي ورهاست ڪئي وئي آهي ان بابت اپڊيٽ معلوم ڪنداسين اسان وڊيو لنڪ تي جوائن ڪيو آهي ڪي ٽي نيوز رپورٽر غلام محمد ڀٽي جي غلام محمد ڇا اپڊيٽس آهن. جي بلڪل اوهان کي ٻڌائيندو هلان ته منهڙو شهر به پوري سنڌ جيان اڄ ايڪيهين ڏينهن به لاڪ ڊائون رهيو جڏهن ته منهڙو شهر جون مين جيڪي مارڪيٽون آهن شوز مارڪيٽ آ ڪپڙا مارڪيٽ آ اليڪٽرانڪ مارڪيٽ اهي جيڪي مين مارڪيٽون آهن اهي مڪمل بند رهيون آهن جيئن ته عام واهپي جي شين جا دڪان جيئن پنهنجو ريزڪي دڪان آ مرغي مڇي فروٽ ميڊيڪل اسٽور اهي دڪان جيڪي آهن مڪمل کليل رهيا آهن باقي ماڻهو جيڪي آهن گهرن تائين محدود آهن پوليس جو جيڪو آهي گشت جيڪو شهر ۾ آهي جاري آهي. ٻئي طرف اوهان کي ٻڌائيندو هلان ته پاڪستان حڪومت طرفان جيڪو احساس ڪفالت پروگرام سينٽر جيڪي پاڪستان ۾ قائم ڪيا آهن اهو سينٽر منهڙي ۾ به هتي قائم ڪيو ويو آهي عورتن کي جيڪي آهن پئسا ملي رهيا آهن 12,000 رپيا في عورت کي جڏهن ته عورتن کي ويهڻ عورتن کي ويهارڻ جي لاء جيڪو آهي سو انتظام ڪيا آهن ٽينٽ وغيره پاڻي وغيره جا انتظام فل لڳايا پيا آهن سيڪيورٽي جا جيڪي انتظام آهن اهي رينجرز ۽ پوليس اهلڪارن سنڀالي ورتا آهن جي.